في هذا الفيديو سأقدم لكم شرح كامل ومفصل لدرس لا نيغاسيون، درس النفي والجملة النافية لفراز نيجاتيف، خصوصا وأن صيغة النفي هذه تستخدم وبشكل كبير في الفرنسية سواء شفويا أو كتابيا، لذا عليكم إتقانها والتعرف على كيف تنفون الجملة بشكل صحيح وكيف تجيبون على الأسئلة بالنفي، بالرفض، بالاعتراض. أيضا ستتعرفون من خلال هذا الفيديو على الكلمات التي يتم حذفها في الجملة المثبتة لفراز أفيرماتيف وبماذا يتم استبدالها في النفي، مع شرح معاني كل واحدة منها وتنويع الأمثلة للاستئناس، إضافة إلى أن هذه الأمثلة هي أيضا وفي نفس الوقت عبارة عن جمل تستعمل في الحياة اليومية ستفيدكم في تحسين المحادثة لديكم بالفرنسية. وفي آخر الحلقة سأقدم لكم تمرينا تختبرون به مدى استيعابكم للدرس. إذا السلام عليكم ورحمة الله وبركاته. أنت تتعلم على يد أستاذة خبرتها في التدريس تبدأ منذ سنة 1999 من خلال قناة Venez apprendre avec Lubna لتعليم اللغة الفرنسية من البداية إلى الاحتراف. ورجاء لأي شخص يرى أن هذه القناة قد تكون فيها معلومات مفيدة لأشخاص يرغبون في تعلم اللغة الفرنسية، رجاء لا تجعلوها تتوقف عندكم وساعدوا غيركم أن يصلوا إليها، شاركوها مع أصدقائكم في مواقع التواصل الاجتماعي فيسبوك، تويتر إلى آخره، فقد قال رسولنا الكريم صلى الله عليه وسلم: من دل على خير فله مثل أجر فاعله. إذا لنبدأ على بركة الله. أولا لنتعرف على ما معنى لا نيغاسيون. دونك لا نيغاسيون هو ما يعرف بالنفي في العربية، يعني الإنكار أو التعبير عن العكس. ولا نيغاسيون نجدها في الجمل النافية لي فراز نيجاتيف، بحيث يتم تأطير الفعل بواسطة كلمتين نعبر بهما عن النفي. مثال: أحمد جو دون لا كلاس، أحمد يلعب في القسم. أحمد ne joue pas dans la classe، أحمد لا يلعب في القسم. إذن ne و pas دخلت على الجملة لتعبر عن العكس، لتنفي المعنى الأول. أمل mange souvent des légumes، أمل تأكل الخضر غالبا أو في غالب الأحيان. أمل ne mange jamais de légumes، أمل لا تأكل أبدا الخضر. إذا من الكلمات التي نعبر بها عن النفي هناك ne pas، ne jamais، ne plus، ne guère، ne rien إلى آخره. وهذه الكلمات تسمى des adverbes وهي لا تتغير، تكتب هكذا سواء في الجمع أو المفرد، في التذكير أو التأنيث. أيضا يمكن التعبير عن النفي ب ni وتسمى conjonction de coordination وهي تعوض et. مثال: j'aime les fruits et les légumes، أحب الفواكه والخضر. je n'aime ni les fruits ni les légumes، أنا لا أحب لا الفواكه ولا الخضر. ملاحظة بسيطة: ne عندما تكتب بجانب كلمة أو فعل يبدأ ب une voyelle، يعني a، e، i، o، u، y، أو يبدأ ب H muet، يعني H صامت لا ينطق، تكتب N apostrophe، يعني نزيل E ونعوضها ب apostrophe، وذلك بتطبيق القاعدة: إذا التقت دو فويل نحذف لا فويل الأولى وتعوض ب apostrophe. هذه الإشارة التي تشبه الفاصلة تسمى apostrophe. مثال: il n'écoute pas، هو لا يسمع. je n'habite pas à Casablanca، أنا لا أسكن في الدار البيضاء. الآن بعدما تعرفنا على أدوات النفي لنتعرف على مكانها في الجملة، يعني أين توضع في الجملة. الحالة الأولى عندما يكون لدينا فعل متصرف، وهنا سنفرق بين حالتين: إذا كان الفعل مصرف conjugué à un temps simple مثل le présent، le futur، l'imparfait، le passé simple إلى آخره. في هذه الحالة la négation تؤطر الفعل، يعني أن ne أو un apostrophe تأتي قبل الفعل مباشرة، والكلمة الثانية سواء pas، plus، jamais إلى آخره تأتي بعد الفعل مباشرة.
يعني تكون فقط كلمة واحدة تفصل بين ne و pas أو plus إلى آخره، وهو الفعل وهو le verbe conjugué. مثال: Il ne trouve pas ses clés. لم يعثر على مفاتيحه. Je ne me lève jamais tôt. لا أستيقظ أبدا مبكرا. هنا الفعل se lever un verbe pronominal، ونعلم أن le pronom réfléchi se تابع للفعل ويتصرف معه، لذلك فهو يعتبر كلمة واحدة. الآن الحالة التي يكون فيها le verbe conjugué à un temps composé مثل le passé composé، يعني أن الفعل يكون مصرف في زمن مركب من l'auxiliaire être أو avoir و le participe passé du verbe conjugué. في هذه الحالة la négation تؤطر l'auxiliaire. Exemple: Elle n'a pas trouvé ses clés. أو Je ne me suis jamais levé tôt. غير أن هناك استثناء: aucun, personne و nulle part لا توضع بعد l'auxiliaire وإنما توضع بعد le participe passé. لنرى ذلك في أمثلة توضيحية. Aujourd'hui, il n'a vu personne. اليوم لم يرى أحدا. إذن لا نقول il n'a personne vu وإنما il n'a vu personne. ونفس الشيء مع nulle part و aucun. Il n'est allé nulle part. لم يذهب إلى أي مكان. Je n'ai entendu aucun bruit. لم أسمع أي ضجيج. والحالة الثانية هي مع le verbe à l'infinitif، يعني فعل غير مصرف. في هذه الحالة ne pas تكتب مجتمعة قبل الفعل. Exemple: Prière de ne pas entrer. المرجو عدم الدخول. Je préfère de ne pas manger maintenant. أفضل عدم تناول الطعام الآن. الآن في حالة ما إذا لدينا un pronom personnel فهي توضع قبل الفعل مباشرة، سواء كان فعل مصرف verbe conjugué أو غير مصرف verbe à l'infinitif. لنأخذ بعض الأمثلة. Nous ne lui dirons pas. لن نخبره. Je vous demande de ne pas le faire. أطلب منك ألا تفعل ذلك. Je vous demande de ne pas y aller. أطلب منك ألا تذهب إلى هناك. الآن سنتعرف على كيف نحول la phrase affirmative إلى phrase négative. Comment transformer une phrase affirmative en une phrase négative. إذن لتحويل la phrase affirmative إلى phrase négative قد يتم حذف بعض الكلمات في الجملة المثبتة، يعني في la phrase affirmative، واستبدالها بكلمات تعبر عن النفي وتسمى des locutions négatives مثل ne pas, ne plus, ne jamais, ne point, ne rien, ne aucune, ne personne, ne ni إلى آخره. وقبل أن نتعرف على هذه الكلمات التي نحذفها وما هي الكلمات التي تحل محلها، أريد أن أشير إلى أمر هام جدا، هو عند وجود le déterminant partitif يعني du, de la, des أو le déterminant indéfini يعني un, une, des. في الجملة المثبتة la phrase affirmative يتم استبدالها ب de أو des apostrophes إذا جاءت بجانب voyelle في la phrase négative. لنأخذ بعض الأمثلة حتى يتضح الأمر أكثر. Veux-tu un fruit? أتريد فاكهة؟ Non, je ne veux pas de fruits. إذا لاحظوا أننا استبدلنا un ب deux. Veux-tu des fruits? Non, je ne veux pas de fruits. Des أصبحت deux. Je bois du lait. Je ne bois pas de lait. Du تحولت إلى deux. J'ajoute de la farine. Je n'ajoute pas de farine.
de là أصبحت de. Vous avez de l'argent? هل لديكم نقود؟ Non, nous n'avons pas d'argent. لا ليس لدينا نقود. de الأبوستروف أيضا أصبحت de apostrophe. هنا كتبنا de apostrophe لأنها جاءت بجانب voyelle التي هي a argent. إذا كل ما ذكرناه في هذه الأمثلة ينطبق على جميع الأفعال ما عدا le verbe être لأن مع le verbe être لا يطرأ أي تغيير. مثال Je suis un garçon. Je ne suis pas un garçon. لاحظوا أن un لم نستبدلها ب de لأنه مع l'auxiliaire être لا يحدث أي تغيير على le déterminant. أيضا الأرقام تحول إلى de. Tu as 3 livres? ألديك 3 كتب؟ Non, je n'ai pas de livre. ليس لدي كتاب. وكما قلنا مع l'auxiliaire être أيضا لا يحدث تغيير. Ils sont 3 copains? هم 3 أصدقاء؟ Non, ils ne sont pas 3 copains. لاحظوا هنا 3 بقيت كما هي لأنه كما قلنا مع l'auxiliaire être لا يحدث أي تغيير. أيضا إذا كان هذا العدد خاص بالعمر لا يحدث فيه تغيير. Il a 16 ans? هل عمره 16 عاما؟ Non, il n'a pas 16 ans. لا، عمره ليس 16 عاما. لاحظوا أنه بالرغم من وجود l'auxiliaire avoir وليس l'auxiliaire être ومع ذلك لم يحصل تغيير لأن هذا العدد يدل على العمر. لنعد الآن إلى ما هي هذه الكلمات التي نحذفها في la phrase affirmative وبماذا نستبدلها في la phrase négative. أول كلمة aussi تصبح non plus. Fatine vient aussi. Fatine ستأتي أيضا. Elle ne vient pas non plus. حتى هي لن تأتي. هي أيضا لن تأتي. إذا حذفنا aussi واستبدلناها ب non plus في la phrase négative. Déjà تصبح ne pas encore. As-tu déjà dîné? هل تناولت العشاء مسبقا؟ Non, je n'ai pas encore dîné. لم أتناول طعام العشاء بعد. ما زلت لم أتناول طعام العشاء. إذا استبدلنا déjà ب pas encore. Encore تصبح ne plus. As-tu encore faim? أما زلت جائعا؟ Je n'ai plus faim. لم أعد جائعا. Ne plus تعني كنت ولكن لم أعد الآن. Donc encore استبدلناها ب plus. Et تصبح ne ni ni. Je bois du lait et du café. أشرب الحليب والقهوة. Je ne bois ni lait ni café. لا أشرب لا الحليب ولا القهوة. دونك لاحظوا أننا لم نكتب les articles أي du وحلت محلها ni ثم et حلت محلها ni. J'aime les carottes et les tomates. أحب الجزر وطماطم. Je n'aime ni les carottes ni les tomates. لاحظوا أن les articles définis les لم نحذفها تبقى في الجملة. إذا التي نحذف هي les articles indéfinis و les articles partitifs. Toujours دائما souvent غالبا parfois أحيانا quelquefois أحيانا. تصبح في النفي ne jamais jamais أبدا. Il a toujours peur. هو دائما خائف. Il n'a jamais peur. لا يخاف أبدا. Elle pleure souvent. هي تبكي غالبا. Elle ne pleure jamais. لا تبكي أبدا. Sors-tu seul parfois? أو sors-tu seul quelquefois? أتخرج لوحدك أحيانا؟ Non, je ne sors jamais seul. لا، أنا لا أخرج أبدا لوحدي. أيضا عند الإجابة على السؤال quand متى
في النفي نقول jamais أبدا. Quand tu vas au cinéma متى ستذهب إلى السينما؟ Je ne vais jamais au cinéma. لا أذهب أبدا إلى السينما. Quelque chose شيء. Tout كل. تصبح في النفي ne rien. Rien تعني لا شيء. نستعملها دائما في نفي الجماد. Il reste quelque chose. بقي شيء. Il ne reste rien. لم يبقى شيء. Quelque chose est arrivé. هل حصل شيء؟ Rien n'est arrivé. لا شيء حصل. هنا quelque chose جاءت sujet. إذن rien أيضا جاءت أول الجملة وهي أيضا sujet. ون تأتي دائما قبل le verbe قبل الفعل. Il oublie tout. هو ينسى كل شيء. Il n'oublie rien. لا ينسى شيء. أيضا عندما نريد الإجابة على سؤال يبدأ ب que أو qu'est-ce que أو quoi نستعمل في النفي في الإجابة بالنفي نستعمل rien. Exemple. Que fais-tu؟ ماذا تفعل؟ Je ne fais rien. Qu'est-ce que tu manges؟ ماذا تأكل؟ Je ne mange rien. لا آكل شيئا. Tu penses à quoi؟ فيما تفكر؟ Je ne pense à rien. لا أفكر في شيء. أيضا quelqu'un أحدا أو tout le monde الجميع تصبح في النفي personne لا أحد. Exemple. As-tu vu quelqu'un؟ هل رأيت أحدا؟ Non. Je n'ai vu personne. لا لم أرى أحدا. personne لاحظوا أننا لم نكتبها بعد l'auxiliaire وإنما كتبناها بعد le participe passé لما قلناه مسبقا يعني أن personne aucun و nulle part لا توضع بعد l'auxiliaire وإنما توضع بعد le participe passé. نأخذ مثال آخر. Tout le monde est venu. الجميع حضروا. Personne n'est venu. لا أحد حضر. هنا tout le monde sujet يعني الفاعل في الجملة. إذن حتى personne توضع أول الجملة وهي الفاعل le sujet. أيضا عندما نريد أن نجيب على سؤال يبدأ ب qui عند النفي نستعمل personne. Exemple. Qui regarde la télé؟ من يشاهد التلفاز؟ Personne ne regarde la télé. لا أحد يرى التلفاز. Qui parle؟ من يتكلم؟ Personne ne parle. لا أحد يتكلم. Qui vois-tu؟ من ترى؟ Je ne vois personne. لا أرى أحدا. Tu téléphones à qui؟ بمن تتصل؟ Je ne téléphone à personne. إذن personne نستعملها لنفي الأشخاص. quelque part في مكان ما. partout في كل مكان تصبح في النفي ne nulle part. Exemple. As-tu mal quelque part؟ أتشعر بالألم في مكان ما؟ Non. Je n'ai mal nulle part. لا أشعر بالألم في أي مكان. Elle a cherché partout. بحثت في كل مكان. Elle n'a cherché nulle part. لم تبحث في أي مكان. إذن nulle part مثلها مثل personne تأتي بعد le participe passé وليس بعد l'auxiliaire. quelque بعد تصبح في النفي ne aucun. Exemple. As-tu quelques timbres؟ ألديك بعض الطوابع البريدية؟ Non. Je n'ai aucun timbre. ليس لدي أي طابع. الآن avec مع تصبح في النفي sans بدون. Exemple. Sors-tu avec Ahmed؟ أتخرج مع أحمد؟ Non. Je sors sans Ahmed. لا سأخرج بدون أحمد. لاحظوا أننا لم نضع ne فقط استبدلنا avec ب sans. أيضا الأفعال التي تبتدئ ب en وتنتهي ب ant أي المصرفة au participe présent عند تحويلها إلى النفي
تستبدل ب sans plus verbe à l'infinitif. Exemple. Est-il parti en riant? هل غادر وهو يضحك؟ Non, il est parti sans rire. أيضا عندما نريد الربط أو الجمع بين جملتين لهما نفس السوجي نفس الفاعل والجملة الثانية تكون على forme négative نستعمل sans plus le verbe à l'infinitif. Exemple. Ahmed est allé à l'école. أحمد ذهب إلى المدرسة. Il n'a pas pris son cahier. لم يأخذ دفتره. إذن هاتان الجملتان لهما نفس الفاعل le sujet والذي هو أحمد في الجملة الأولى و il في الجملة الثانية والتي تعود على أحمد هو. ثم الجملة الثانية في صيغة النفي على forme négative. إذن ماذا سنفعل للربط والجمع بين الجملتين؟ أحمد est allé à l'école sans prendre son cahier. إذن لاحظوا أننا حذفنا il وأضفنا sans يعني بدون وهي التي تعوض ne pas ثم le verbe prendre a pris يعني حولناه إلى l'infinitif. الآن la négation double. كيف تتعاملون مع الجملة أو السؤال إذا كانت تتضمن أكثر من حالة نفي؟ نأخذ مثالا. Quelqu'un a-t-il lu quelque chose sur la Deuxième Guerre mondiale؟ هل قرأ أحدكم شيئا عن الحرب العالمية الثانية؟ إذا لاحظوا أن الجملة تحتوي على quelqu'un و quelque chose. نعرف الآن أن quelqu'un تصبح personne و quelque chose تستبدل ب rien في صيغة النفي. إذا الجواب سيكون non, personne n'a rien lu sur ce sujet. لا أحد قرأ شيئا حول هذا الموضوع. مثال آخر. Quelqu'un a-t-il rêvé quelquefois qu'il avait des ailes et qu'il volait؟ هل حلم أحدكم أن له أجنحة وأنه كان يطير؟ Non, personne n'a jamais rêvé de cela. لا أحد حلم بهذا الشيء مطلقا. ملاحظة هامة. La phrase négative يمكن أن تتضمن في بعض الأحيان فقط l'adverbe négatif ne. وهذه الحالة تكون مع بعض الأفعال مثل cesser, oser, pouvoir ويتبعون ب un verbe à l'infinitif. Exemple. Elle n'ose dire ce qu'elle connaît sur le sujet. هي لا تجرؤ على قول ما تعرفه عن هذا الموضوع. إذن لاحظوا أن الجملة تتضمن فقط ne un apostrophe لأنها جاءت مع الفعل oser le verbe oser وكما قلنا متبوعا ب l'infinitif. N'ose dire. Dire est à l'infinitif. الآن إليكم هذا التمرين لتختبروا مدى استيعابكم لما قلناه. Dis le contraire en utilisant ne plus, ne jamais, ne rien, ne personne. Première phrase. Je joue toujours avec ma sœur. ألعب دائما مع أختي. Très bien. Je ne joue jamais avec elle. Deuxième phrase. Il y a quelqu'un dans la classe. يوجد أحد في القسم. نعم. Il n'y a personne dans la classe. Troisième phrase. Elle écoute souvent cette musique. هي تسمع غالبا هذه الموسيقى. نعم. Elle n'écoute jamais cette musique. Quatrième phrase. Vous achetez quelque chose au marché. أنت تشتري شيئا من السوق. نعم. Vous n'achetez rien au marché. Cinquième phrase. Ils prennent toujours l'avion. يسافرون دائما بالطائرة. نعم. Ils ne prennent jamais l'avion. لا يستقلون الطائرة أبدا. Dernière phrase. Nous avons encore faim. لازلنا جائعين. نعم. Nous n'avons plus faim. في بعض الحالات يمكن أن تجيبوا ب jamais, personne, plus, rien إلى آخره
بالرغم من عدم وجود الكلمات التي يتم تعويضها بها، وذلك بحسب السياق. إليكم بعض الأمثلة للاستئناس. Tu connais ton voisin؟ أتعرف جارك؟ Non, il ne sort jamais. هو لا يخرج أبدا. Il ne voit personne. هو لا يرى أحدا. لاحظوا أننا استعملنا jamais و personne مع أنه لا توجد في الجملة quelquefois, souvent, parfois, toujours أو quelqu'un, tout le monde. جملة أخرى Tu veux un dessert؟ أتريد حلوى؟ Non, je n'ai plus faim. لم أعد جائعا. Autre phrase Tu aimes la nature؟ هل تحب الطبيعة؟ Non, je ne vais jamais à la campagne. أنا لا أذهب أبدا إلى البادية. Regarde, c'est un papillon. انظر إنها فراشة. Où? Je ne vois rien. أين؟ لا أرى شيئا. Autre phrase Tu as des amis ici؟ ألديك أصدقاء هنا؟ Non, je ne connais personne. أنا لا أعرف أحدا. Qu'est-ce que tu fais samedi prochain؟ ماذا ستفعل يوم السبت القادم؟ Je ne fais rien. لن أفعل شيئا. Je ne sors jamais le samedi. لا أخرج أبدا يوم السبت. Je ne veux voir personne. لا أريد أن أرى أحدا. Autre phrase Tu connais beaucoup de garçons et de filles dans ton quartier؟ أتعرف أولادا وبناتا كثر في حيك؟ Je ne connais personne. لا أعرف أحدا. Je ne sors jamais. لا أخرج أبدا. Autre phrase Tu veux encore du fromage؟ أتريد مزيدا من الجبن؟ Je n'ai plus faim. لم أعد جائعا. Autre phrase Tu fais du sport؟ أتزاول الرياضة؟ Je ne fais rien. لا أعمل شيئا. Je ne fais jamais du sport. لا أمارس الرياضة أبدا. Tu veux un autre gâteau؟ Non, je n'en veux plus. لم أعد أريد المزيد. هنا on تعوض un gâteau. إذا أردتم التعرف على متى تستعملون on هناك فيديو خاص بهذا الدرس مشروح بالتفصيل في القناة ستجدونه في آخر الفيديو وفي صندوق الوصف. هنا autre لها معنى encore. أتريد حلوى أخرى؟ يعني أتريد المزيد، لذلك استعملنا في النفي plus. Autre phrase Tu fais quelque chose ce week-end؟ أتفعل شيئا نهاية الأسبوع؟ Non, je ne fais rien. لا أفعل شيئا. Autre phrase Tu regardes beaucoup la télé؟ أتشاهد التلفاز كثيرا؟ Non, je ne la vois jamais. هنا لا تعوض la télé ولاحظوا أنها جاءت بعد ne وقبل le verbe قبل الفعل. Tes parents sont là؟ هل والداك هنا؟ parents أشخاص عاقل، إذن لكي أنفيهم سأقول personne n'est là. لا أحد هنا. أو أقول non, il n'y a personne. لا يوجد أحد. Autre phrase Il reste du jus d'orange. Tu en veux؟ لقد بقي عصير البرتقال. هل تريد منه؟ من المعنى نفهم أنه شرب من العصير ويسأله إن كان يريد المزيد، يعني أن يشرب مرة أخرى encore. والجواب هو Non merci, je n'ai plus soif. لا شكرا، لم أعد عطشانا. إلى هنا تنتهي حلقة اليوم. لا تنسوني من صالح دعائكم، وإلى حلقة أخرى بإذن الله.